جهان ای برادر نماند به کس، دل اندر جهان آفرین بند و بس. گوش کن، مکن تکیه بر پول و مال و دنیا و پشت. مکن تکیه بر پول و مال و دنیا و پشت، که همچو تو بسیار پرورید و کشت. بسیار. چو خسی رفتن کند جان پاک، چه بر روی تخت مردن، چه بر روی خاک. چه سلام و درود عزیزان دلی که گوش و تماشا بر ما دارید. استاد می گفت بهترین نعمت وقت است. وقت طلا است، اما با طلا وقت رو خریده نمیتوانه. یعنی تمام علماهای روی دنیا جمع بشوند، یک ثانیه را به قفا گردانیده نمیتوانند. تمام چیز به پیش می رود. وقت، سال، روز، ماه. کسی قفا گردانیده نمیتواند. گفتنیم به قدر این لحظه ها برسید که به میلیون ها دیگر ثانیه ها و روز ها و ماه ها و سال ها را برگردانیده نمیتواند. این یک کم باشد، انسان را باید به فکر برد تا که ماندگی وقت و روز و ساعت را چگونه صرفه کردنش را کمی خاطر کند. گفتیم وقت بی پول است. وقت بی پول است. بی پول وقت را میگیریم، اما صرفه که شد، وقتی صرفه شده رو دیگر به تمام میلیون ها و علماها پس گردانده نمیتوانیم. خوب تحلیل کنید، خوب فکر کنید. ای برندان مکنید زاهد پاکیزه سرشت، که گناه دیگران بر تو نخواهند نوشت. من اگر نیکم اگر بد، تو برف خود را باش. هر آن کس آن دروی، عاقبت کار چه کشت. دیوان حافظ. کوشش کنید که حاصل خوب جمع آوری کنید، البته با رفتار، با کردار، با گفتارهای نیک، با کارهای خیر. یا درود میگفتیم که استاد رو پرسیدیم که چی است که عمر انسان را دراز میکند؟ استاد ها میگفتن کار خیر. چگونه؟ خیری که میکنی بلا را از تو دور میکند، هر بلایی هست و عمرت دراز میشود. در ما خیلی نفران خیرخواه زیاد هستند، خیلی، اما اعتبار دادیم وقتی آخر دلگیر هم شدن. اکنون سبب میپرسیم چرا دلگیر شدن؟ زیرا هر کجا خیر کردن به خود بلا خریدن. هر کجا میخوای کمک بکنی، برعکس در بدن حالتو در بلا میمونی. در تجربه که همین طول خیر کارهای خیریه که میکنیم، این رو از روی تعریف نمیگیم. خدا رو شکر که هر روز از پس همین کار هستیم. اما فقط یک چیز دارد که خیرهای ما با دوستانمان هستند. با دوستانمان هستند، از این سبب نوار نمیکنیم، نمیگذاریم. دائما گفتن پنهانی است. مردم خیرخواه بسیار بود، اما دلگیر شدند. انا همین ها سبب شد. و باز دیگر که نفرانی هستند خیر میخواهند بکنند، اما دیگر باوری ندارن، چون که خیر میکنن میبینن از هر طرف غارت میکنن. این رو درک نمیکردیم. اما مثال عادی ما تصمیم گرفتیم در چندین جایها حاجتخانه بنیاد کنیم. همین حاجتخانه در قطعهای راه، مکتب ها، بیمارخانه ها، حاجتخانه های زمانوی، یعنی که
калон калон бузург, масалан дохилаш медорои 2 занонаву 2 мардонаву таҳоратхонаву ҳамаи замонавӣ. дар ҳамин кор будем ва дидем аз ҳар тараф ҳама кӯшиш мекард ба худ чизе канонад. як чизаш аламовар буд, ҳамин мехоҳӣ бикунӣ, бовар кунӣ баъдан ҳамин дӯстонам агар занг занам намебардоранд. медонед чаро? бигӯянд ки ҳозир ҳамин бо ягон кори хайр мо мефармояд. вақте ки ҳар лоиҳаро мегирем, баъд ба дӯстонам занг мезанам, фалонӣ шифирашро ту ба зимма мегирӣ ба зурӣ, фалонӣ ғишташро ту, фалонӣ цементу, яъне тақсим мекардем бо дӯстон ҳамин чиз, то ки садақаи ҷория аз мо бимонад. ҷойҳои оммавӣ ҳастанд, бимонад. ба он хотире ки дӯстонам пагоҳ аз мо шикоят накунед. пагоҳ мегӯянд парвардигоро, худоё, чаро диловар худаш карду моро нагуфт? ин гуна аст. дӯстони шумо аз шумо чӣ кор мекунанд? шикоят мекунанд, талаб мекунанд. худоро мегӯянд чаро худаш карду моро нагуфт? бе дӯстонамон ҳам мешавад. аммо агар ки як навор кунем, мисол ан ҳамин тариқ кӯшиш мекунӣ чизе бунёд кунӣ, пагоҳ мебиёӣ ки мегӯянд ки ин тендер буридааст, ин диловар тендер буридааст. дар мисол рафту гирем, дар $1000 $500 худаш мегирад, $500 дигаш ҳамин вай мекунад. ин қадар гапу чапат мекунанд, мешунавӣ дар ҳайрат мемонӣ. усто меорӣ, усто рости гап нони хӯрданӣ надорад. меориш ки биё кор кун, вай кун, зиндагиятро пеш бар. мегӯем ки кори хайр аст, хай битавонӣ арзонтар кун ё тавонӣ хай дастгирӣ кун. пагоҳ боз ҳамин устоҳо ҳам мегӯяд ки кадом спонсори ба хуват юфт, аз пули калон мегирад аз мо. дӯстонам, омада дар ҳамин ҳоҷатхонаҳо пул кор мекунем. кӯшиш мекунем ҳамин ҳоҷатхонаҳо ройгон барои мардум, беморхона карда истодем. қатъҳои роҳҳои бузурге ки нест аст. бисёр фоидаҳо дорад, аммо муфассалтар фаҳмода наметавонам. ва дар ҳамин таҷриба эътибор додаем, дидаем ки ҳолатҳош хело буд. дар ҳар тараф кори хайр аст. кӯшиш мекунанд ба худ бигиранд, кӯшиш мекунанд ба худ канонанд. мегуфтем чаро кӯшиш намекунед бо як зарра, бо як нуқта, бо як чизе ки агар ки биёям дар ҳамин кор ҳамроҳ шудан хоҳам, як сангро болои санг бонам ё лоақал биёям ва бигӯям ки мондаҳо ё кишоиши кор кам шуд. аз ин сабаб мардум бовариш намонд. бештар ҷоро мегӯӣ ки биё дастгирӣ кун, фалон кори хайрро кунем. мардум дигар ҳаросид, чун ба ҳамин ҳолатҳо рӯбарӯ шуд. худо кунад ки аввал ҳамаи шумо тани сеҳат дошта бошед. бесаломатӣ коре карда намешавад. мисол ёдӣ баъдан ҳолатҳо мешавад, сари ман агар дард кунад, ҳеҷ коре карда наметавонам. сари ман агар дард дарояд, як рӯзу ду рӯз кашол медиҳад. ин қадар бо чашмонам, ками чашмонам ҳам варам ҳаст. ҳамин гуна мешавад. аввал ба шумо саломатӣ бидиҳад ки то тавонед кор бикунед. ҳолатҳои бисёр душвор аст дӯстон. ҳолатҳо барои мо бисёр номаҳо меояд, бисёр вайҳое ки баъдан нафароне ҳастанд ки дар ҳақиқат эҳтиёҷ доранд. метавонед нонатонро пора кунед ба ҳамсояҳое ки надоранд. ин фақат як лаҳза аст. мехоҳад беморӣ сабаб шуду карантин гуфтану бисёри ҷойҳо кор накардану мардуми бечора пул надорад. як ҷавон дирӯз ба ман занг зада буд, гирья мекард. ҷавон аст. мегуфт ки камакак пул диҳед, модарам бемор аст, наметавонам ки дорое бигирам ё чизе бигирам ва пешниҳод кунам. ё баъзан чизҳое ҳаст ки дар ҳақиқат
من هم به جای او باشم، شما هم به جای او باشید، گریه میکنید. وقتی که پدر مادرتان بیمار شود فوراً دارو میگویند، کار نمیکنید، پول ندارید، کسی خرجتان نمیتید، چی کار میکنید بعد؟ از این سبب بینید دستیاری درست کنید، همسایه ها، خیشان، نزدیکانی که میدانید یک نقطه هم باشد، همین یک برده نان تا که زندگیش پیش رود، بازی همش یک وبای عصر است، یک امتحان است، گذرا هست، میگذرد. باور کنید امروز دارید، فردا یقین به شما میگیم که شما نادار میشوید. یقین. تمام همین مردمی که در زندگی هست چون وعده پروردگار است. حتی میگوید امروز قوه داری، من فردای قوه رو میگیرم. امروز چشم بینو داری، چشم بینو رو میگیرم. امروز تو رئیس هستی، پس از 1 سال و 2 سال میگیرم این کرسی رو از تو. از این سبب میگفت زندگی پستی و بلندی ها دارد. اگر در بلندی ها هستید، پستی ها را کمک کنید تا که حالت پستی میفرایید تا یگان بلنده به شما کمک بکند. قانون زندگی چنین است. زندگی به مانند مادر از گاه میزندمان و گاه آغوشمان میگیرد. دوستان، همین طریق از کار و لایحه‌مان به شما با خبر کردیم. اگر رفت و داخل شما باشد نفرانی که در حقیقت ما خیلی کارتا نمیگذاریم، پول جمع نمیکنیم چیزی، اگر باشد نفرانی که در حقیقت خواهم پهلوی ما باشن، چون لایحه ها خیلی زیاد داریم، چندین مکتب ها رو میکنیم، در چندین راه ها، فقط کارمان را همین میخوایم یک حاجت خانه و طهارت خانه بسازیم تا که مردم در قدی راه میگذرد، رفت و مثالی عادی بسیار میبینم قدی راه همین پیشاب کردن میگیره، اونجا در ماشین زنها میگذارن، یا اون من یک مدنیت ما رو نشون میدهد، چون در حقیقت در بعضن جاها نیست. بیمارخانه ها، مکتب ها، قدی راه ها، حاجت خانه میسازیم. اگر رفت کسی خواهد پهلوی ما باشد، مرحمت میتواند به ما مراجعت کند، هم صحبت میشویم، گیرد یکی شفیرش رو به ذمه گیرد، دیگری دست جمعانه میشود. هر کار دست جمعانه میشود. زیرا دیگر چون گفتیم دوستانی ما هم خسته شدند، گریزه شدند، بعدن لایحه ها نیمه ایستاده است که نیمه کاره که در حقیقت او رو جنباز کردن در کار. بعدن دوستانی بودند که زبان کلانی کردند، گفتند فلان چیزش در ذمه ما حل کن. وقتی که حل کردیم سری کار آمد، همه ساختمانی مسئله رو آوردن، اما زنگ زدیم دیگر یا نبرداشتن یا چیزی شد یا با هر سبب ها، و بعد مجبور هستید بود این طرف اون طرف هر چی که داشتم دادم، هر چی که بود پیشنهاد کردیم. از این سبب اگر که کسی باشد در این کار خیر همراه شدن، رحمت میتواند با ما همراه بشوید، چون گفتیم برای ما پول ندید، برای این کار ما بسیار نازک است، از گپ و چپ مردم ما بسیار خسته ایم. فقط همین با مصلحت بگید بیا همین 10 شفیر در کار، 10 شفیر من میگیرم، یا که همین چند غیش در کار یا چند چیز در کار، همین خطی ما میتوانیم که چندین جایها رو حاجت خانه هاشه سازیم و بعد از سری ما هم کوشش داریم که اینقدر با قوت چون سازیم که 100 ساله ها خدمت کنند. شما تصور کنید که هر روز جایهای آمد چندین آدم ها میروند میبیاین، چقدر صلاحیت بزرگ دارد. اگر انسان نتواند، مثل رفت شما در یک جای هستید، توراتتون زیق است، میخواید پیشاب کنید یا میخواید هر چی که است، اما جای نیست، همین جای نیست، اینقدر زیق است. باور کنید حتی آماده هستید که چند قدر پول گوید میدید تا که جای پیدا کنید و خود را سبک کنید. وقت همون به نهایت کم بوده است. قصه طولانی است، قصه رو نمیگم، در یک چول یک مرد میماند، در برنامه های نوبتی حتما خواهیم گفت در برای نعمت. خود رو احتیاط کنید دوستان. باقی خدا نگهبان شما.
تا صحبت های آینده. خیر. یا رب بیار ذکر خودت را و زبانم، بسیار گناه کرده و ناکرده و نادان. من توبه کنان سوی خدا توبه دوانم، من توبه کنان سوی خدا توبه دوانم.